ويا هو الجذور بتاع مشكلة في جنوب السودان. سؤال ده برجع للجنوبيين. يعني في مثل بتاعت انه الناس بيكلوا الفيل والناس بطعن في الظل، وده من اسلوب بتاع الجبن الجنوبيين وصل عليه. والله الجنوبيين بجد جد يعني خافوا، يعني ده في التاريخ ما حصل. الجنوبيين وصل للمرحلة انه فعلا هم اقتنعوا بانفسهم كويس، دينكا قدر لهم يعني بجد. الجنوبيين وصل للمرحلة بتاعت انه دينكا قدر لهم. عشان انا لما نقول جنوبيين وصل للمرحلة بتاعت انه دينكا قدر لهم، لانه الليلة انت لو مسكت في كل مجتمعات حقنا بتاع الجنوبيين انت بتلقى المجتمعات ده كله لازم هو يقول نعم يا سيدي، نعم يا سيدي، وده ما كان طريقنا. حاجة منصفة شديد. وحاجات دي طبعا أنا ما بلومبو الجنوبين ككل، أنا بلومبو إحنا استوينا الأسياد الحق، الأسياد البلد، أن بيو جدية أن بتعمل ركيس تمن نفرين 3 4 you know. وبالرغم ده كله يعني انت بتلقى انه يعني الرجولة ده بقى ما موجود تاني، بقى انه في شكل سي دي كويس. وده عندنا المشكلة على انه الناس بيتين له يعني دينكا قدر انه يستعطر الاستوين from east to west to central ده بيج كويس. ودينكا قدر انه يستعطر الانوير، ودينكا قدر انه يستعطر الشلوك، ودينكا قدر انه يستعطر على كل 63 قبيلة في جنوب السودان. بس بيستخدموا الناس التعبانين وبيستخدموا السياسيين اكتر حاجة، وحاجات ده الجنوبيين ما منتبهين له. بس فكاس Equatorians those are the wicked people ever. يعني للاسف برغم انا Equatorians، لكن يعني يعني على ان عملوا ولا على اللي كان عملوا وعمل لسه مستمرين عمل كاملوا عمل ما كان حاجات على عمل كامل ده it really affect Equatoria. عشان Equatoria ما اقدر استعدل. I don't think so Equatoria هقدر استعدل، لانه ما في اي شرار بتاع punishment، ما في اي شرار بتاع leadership الكيمثل Equatoria بنفسه ذاته. يعني احنا ك Equatorian وصلنا للمرحلة بتاعت انه عنا يعني are the most coward, the most جبانين في جنوب السودان. ده عنا Equatorians. والجبن ده هو بيجي كيف؟ جبن ده او بوصلوا كان بيجا انت راجل مهمتك ذاته بقى مهمة ما الرجولة، مهمة النسوان. لأنه قال الراجل ده أو كان انت حابس الجنة تاتو، معناتها حابسه. انت حابسه مرة تاتو، معناتها حابسه. انت حابسه أراضي تاتو، معناتها حابسه. حاجات ده كان موجود، وده من حاجات في أي في عالم ده كله ما في راجل بيانه إهانة تا أمة تاتو ولا تا مرة تاتو ولا تا عيال تاتو ولا تا بيت تاتو. لكن الكلام ده ما في إيكوتوريا من ما جنوب السودان ده طلع. إيكوتوريا أول حاجة عمل نسيت نفسه تمن عمل ناس منو إيكوتوريا عليلا ما كدر punish حتى إيكوتوريا زو. إنت بلقى إيكوتوريا أو كان كي أو كان عنده حاجة در عمله أو كرة أو كي حارب ميتا ده، أو ما بيحارب بالواقع الكي حاصل. الواقع الكي حاصل ده هو ما بقدر حارب لأنه أو كان فتح كسبة تاتو بالنيكو بالنيكو مرة تاتو بالنيكو يال تاتو بالنيكو ذاته بي أسرة تاتو كله. لكن هو عنده قوة لإيكوتوريا زو، هو عندي حق لإيكوتوريا زو بتشالنج ده بقول له كاس. لكن إيكوتوريا أنا ده زمان ده أما كان ما عنده حاجات دل. ليه أمون ما عنده حاجات دل؟ عشان إنه أمون كان محبة تومون أكتر حاجة من كانوا لمستقبل تا إيكوتوريانز. أمون ما كان كانوا في بطن تومون ولا لمصلحة تاتو، أمون كانوا في مصلحة العامة تا إيكوتوريا. عشان كده كان في نسبة نجاح في community تا إيكوتوريا بدرجة 80 ولا 90%، يعني مورثين في، لكن ما كان أمون عنده صوت، أمون كان there nobody. شفت كيف؟ فده حاجة لأنه سيبو إيكوتوريا كان was powerful. لكن تعال ده انت ما بتقدر تعرف انه ده إيكوتوريا راجل ولا ده إيكوتوريا مرة، ده إيكوتوريا مرة ولا ده إيكوتوريا راجل، انت ما بقدر فرز. لأن أنه وصلنا لمرحلة جانا تاكي بيغتصبوه قدام تاكي، مرة تاكي بيغتصبوه قدام تاكي، بيت تاكي بيشيلوه قدام أنا تاكي. ده كله حاجات الأفرض انت كراجل ده انت بينفعل في محل، لكن انفعال ده بقى ما في. يعني إيكوتوريان بقى the most soft people في جنوب السودان. وبرغم دينه أنا ما سأل مرة أنا سمو الناس أنه دي لهم أسماء، لكن دائما أنا كي أقبل إيه زول بيسمى أنا أسماء، وأنا بشيلوا أسماء دي كمان أنا بكون فخورين بأسماء دي، وأنا ما بنعرف إنه ما أنا أسماء ده ذاته كرة وصل أنا وين، كرة ودنا وين. قد أقرب حاجة ما نتا نيم نيم، ما نتا دور، ما نتا دوك ولا كوك، ده كله أسماء القبالة نيليا سموا الإيكوتوريانز. وإيكوتوريانز كان واحد ما حصل مرة سمى إيه قبيلة باسم. ليه؟ لأنه ال civilization اللي دخل في إيكوتوريا ده خلى Equatorians وصلوا للغناء بتاعت إنه هم بقى useless ذاته، لأنه too much civilization can take you on something and you cannot even find the way how you can recover it. ده how civilization اللي وصل لنا فوق. يعني برغم انه civilization ده كله في إيكوتوريا، سيب إيكوتوريا لما بقى من ذاته أمون عنده مشكلة في نفوسهم ذات. يعني ذات انا كون زرنا بلقينا الزول الكي challenge انا ده ما بكون ده دينكا، ما بكون ده نوير، ما بكون ده شلوك، ما بكون ده قبائل العدو تنا تا Equatoria، بكون ده نفس Equatoria يا اخي challenge Equatoria. كان انا صافي كلام ده، tell me that I'm wrong in that. نديك اقرب مثل، انا حصل في شنو و Equatoria حصل في شنو. أنا كان هنا كويس، أنا بلقوا the most Equatorians who very very serious كان يتجا غلط في حق تاتو أو برد لك رد فعل تاتو. Equatorian ديل أمون عددية بسيط شديد ما بوصل ولا 30%، لكن the wicked one، the wicked one أمون يا أغلبية تاتو أكتر، وده هو سبب Equatorian ما قادر أمشي لقدام، ما قدر أعمل حاجة النسير. كده بس نديكم مثل بسيط، وأنا ما أدري يا زول كده get pissed off on that. يعني الليلة إنت برودو enemy to push you into the level إنت كده community تاكي، وإنت ما كي هيز بينو تاكي دمر community تاكي، لكن إنت كي focus في قروش البسيط كو دي ده، وقروش ما بيساوي إيه حاجة. كده نديكم بس مثال بسيط بالتفك تفكك تفكك تا ثلاثة تا اثنين region تا I mean اثنين state تمنا تا Equatoria بقى ثلاثة state ده. يعني كده نديكم مثال بأجنس لكودو، ونو أجنس لكودو right now. أجنس لكودو الجابت ب idea المندكور استخدموه على أساس إنه عشان Equatoria ده بقدر فرتك تمام. جدو جاب ثلاثة state، جدو عملوا center bank ده لو eastern bank ده جدو يكون state عشان تكون كمجموعات سنترال ده بكون عندكم حق، عشان كان تكون جينا مع مجموعات East Equatoria ده سيا كده صعب لأن احنا بنقدر نتعامل معاكم، لأنه السنترال ده ساعات كان مع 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 مع, مع East حاجة واحد أما كان used to be powerful. ليه؟ لأنه في radicals هنا وفي ناس negotiation هنا وفي politician هنا. كيف؟ ف the most are leaders ما كان politician أكتر. So ف أنا كان أسأل سؤال وين أكيد لكودو الليلة المندكورو كانوا دلو قروش جدو قسموا كتورة ده زي ما هو قسموا وهو بيعيش أحسن حياة ونو هسه ده عندك قاعد في كندا هنا في in كندا. يعني انت بكربو تبع أكرة في الصحن ولا تبي ولا اكل هل تاكل ولا اكل هل تاكل ولا صحن هل تاكل فوق ده انت بريجا أكرة فوق. يعني هو destroy Equatoria تمام. في النهاية جاء طلع برا من جنوب السودان وجينا جاتو في western world. يعني ليه انت بوصل انا ده نوصل ل point انه ليه انا دائما يعني leader تنا كي cause damage الفوق regretness ل ل ل generation ل ل ل ل future generation ولا لمستقبل زي بتاع بلد ده. واحد. اثنين، جيبوا تعاصمة حتى في جوجوبا ده كان community معينة هو جيبوا عاصمة ده جوجوبا كويس. يعني جيب العاصمة جوجوبا ده كان ده some individual عشان هم اندر اكلوا مع الدينكا ومحبتهم للدينكا يعني محبة غريزة شديد. يعني هم ذاته ما اتعلموا في شنو حاصل كان في كوكورا، لانه لو كان هم اتعلموا الحاصل شنو في كوكورا هم كان ما يجيبوا دينكا تاني، ومجموعة ده هم كان موجودين وقت كوكورا كان في شنو حاصل، وكان برضه في جزء منهم ضد الكوكورا ده ذاته. ليه كوكورا ده عملوا ده كلام اللي انا جبال كون بينه ان عندنا مشكله في انفسنا. Equatoria هو عدو لنفسه. إيكوتوريا أو بيانو إيكوتوريا زي ده عدو تاتو نمرة واحد، لكن أو ما كنزل له عدو تاتو الكي كاتلو في ريبو كي شتيتو كاملو إيا حاجة أو ما كنا قد. لكن هو challenge تاتو ميتا إتا إيكوتوريا كده. Just imagine this kind of a mindset. How are you going to survive with this kind of a mindset? هل أنا بكلم قال ده civilization are the one we went beyond to it لهذا أنا بقينا أغبياء بطريقة زي ده ولا what was that? Because I know civilization, it will make you very, very, very intelligent and how you can solve the problem and how you can stand for your right. But أنا ما أنا مستغرب من civilization تاعنا تكون ده civilization تا الجهالة ولا ده civilization تا الكراهية في إيكوتوريا ولا this thing is making me shock sometimes, because من 2005 من ما الجنوب ده طلع، انا داير الناس قاعد اعرف كويس، يعني الايكوتوريا ما contribute اي حاجه. ده نمره واحد. نمره اثنين، اول حاجه يعني ايكوتوريا اكثر حاجه ممكن حاربوا بعدين تتوما instead of امون ما يعني امون عارفين انه عدو ده منو، لكن امون ما فاضيين لعدو ده. قد اقرب مثلا نديكم مثل في ال social media، انت بلقوا في Equatorians على قال nationalist، امون ما tribalist، امون ما ناس الما ما كويسين، امون ناس civilized، امون ناس وطنيين. يلا كده انو هل ده وقت وطنية ولا ده وقت اي زول بكون ما زول تاتو؟ لو كان ده وقت وطنية، ليه وطنية ده ما في الدينكا؟ ليه وطنية ده ما في نوير؟ ليه وطنية ده ما في شلو؟ This is what I'm trying to be honest with myself here. ما لأنه أنت ما بقدر تدوسوا الحاجة الناس كله كانوا. What I mean is politics, it's something else than leadership. الليلة ما في أي leadership بتاع Equatorians in public, because you can see most of it is politics. انت كي انت بي politicize موت اهلك، تشتت ال generation بتاعك، تفكك بتاع community بتاعك. انت ما قاعد تعاين فوقه، انت بتعاين انه الزول الغبلي ده انت لازم تكون معه بالطريقه بتاع nepotisms ولا بطريقه تاع nationalisms ولا بطريقه، يعني I don't understand. يعني at the end of the day انت بيجي يقول نفسك تاكي انت are the one عدو لنفسك تاكي instead انت المفروض بوقف في حق تاك وين. ده حاجه انا I'm so disappointed in Equatoria until today for a lot of reasons. Reason number one, أن ما كانوا على how our future generations going to live, going to have life in that region called Equatoria. How? ولا قاعد شنو؟ يمكن people they cannot understand. Those tribes of Upper Nile أمن كل تهاجروا ل Equatorians. قلنا ما في مشكلة. قلنا ما في مشكلة. لكن الآن بقى في هجرة قبائل الشمالية inside Equatoria. So ده بقى ده بقى حاجة تاني. People have to focus on that. ده بقى ده شنو؟ This like the fourth groups. We talk about those group بتاع أعالي النيل الكل اتهاجروا في Equatorians. لكن now thing is getting worse. How is getting worse? القبائل الزرقاء اللي في شمال السودان ده بكل حقهم في السوية، والسياسات بتاعهم اللي كان ليه دور انه هم يستخدموا دينكا عشان انه الدينكا يحاربوا ناس politically والحاجات ده كله ناس نسوا دور اللي هسه هم لاعبينه. ده دور بتاع انه خلاص حاجه اسمه Equatorian ذاته، عشان هم هيقدروا يجيبوا في بعضهم بكون صعب شديد. كيف انه هيكون صعب شديد؟ لان اول حاجه مجموعات ده مجموعات كبيره. اول حاجه في دارفورين، في نوبيين، في ناس انكسنه، وفي ناس ديل. يعني شوف how small this Equatorians. بعدين في المستقبل how can you pull مثلا ستيفن ولا لادو ولا جوري ولا بيتا ولا لودولي من الزحمه ده كله؟ How? كويس، people have to think about this. I'm so shocked when I see those Muslim people, how big, how large مندكورات ديل في جنوب السودان when they are celebrating this Eid al-Fadr. This is one of the another this is another shock to me إنه فعلا أن Equatorial we have a issue، و issue تاعنا ده أن كان ما فتح عينا تاعنا فوقه، في ناس ما هيكون موجودين. يعني مثلا اسم تاكوندوكورو ما بكون فوقه واني ولا لودولي ولا بيتا ولا هنا هذا. مثلا بكون فوقه ناس محمد، ناس دينق، ناس عوض الله، ناس جد الله، ناس مكور، ناس الور، اسماء ديل. لكن الاسم ده اسم تاريخي عنده قبيل معروف بقبيله بتاعه وهي حاجه، لكن ما بكون ده القبيله ده اللي هو الموجود في داخل الدائره. وده الحاجه اللي احنا قاعدين نتكلم فوقه. Equatorian must think about this called changing demographic اللي قاعد يحصل. انا بتمسك على changing demographic ده اكتر حاجه، عشان انا داير ناس لازم قالهم يعرفوا انه بينه ال colonialism ده كيف كتيمو كيف ذات، how is the colonial colonize, the work of colonize or the colonialisms. كويس، ده حاجه الحاصل بالظبط كده في Equatorians. وانا عشان ما نحدد انه the whole entire Equatorian, but في حاجه اسمه السوسه. السوسه ده لما ياكل bush، كويس، انت بتشوف السوسه ده، انت بتشوف ال bush واقف، الهوش واقف، لكن فجاه كده الهوش بتلقاه وقف واطه. ليه؟ لان انت you cannot see السوسه اللي قاعد ياكل. يلا كلمنا نديكم منه السوسه اللي قاعد ياكل ده كيف. ما Central Equatoria ده من الاخر كده is being dominated by those قبائل النيليه plus العرب الزرقاء والخضره والبنفسجي ولا الابيض والحاجات ده كله. كويس، ده جوبا. تعال هنا تجي East، الزرقاء برضه موجودين هناك، بيتاجروا، شغالين business بتاعهم والتجاره بتاعهم، والدين الاسلامي داخل كده في اي جنى جعان وجنى الما ولا الدريش ولا الما دريش. شفت كيف؟ يلا في intermarriage. مثلا جنى تالوتوكو عندي جنى اسمه عبد الله، اسمه عبد الوحيد ولا محمد ولا هنا. ده حاجات ده فيه تضرر مستقبليا. ده طبعا تجاه بتاعت مستخدمين استراتيجيات، في استراتيجيات شغالين فوقه انه الناس يكون soft، تاكل بس تهت تهت لحد فجاه كده اسم القبائل المعروفه مثلا في اتجاه Eastern Equatoria هناك يكون انتهى. ليه؟ لانه الناس ما قاعدين يشوفوا حاجات ده. احنا بنشوفه من بعيد وبنذكروا به الناس عشان الناس تعرف انه whatever is going on يا جماعه فيها تاثير مستقبليا، وفي ناس في قبائل ما حتكون موجود في ذاك الاستويه ده، والاسم اسماء بتاعت مدن اللي كان موجود باساميهم بعادات وتقاليدهم ما هيكون موجود. هو يعني بيكون موجود، لكن هم الاسياد والمكان ما بيكونوا موجودين. انا I just wanna be honest، لان انا بجد كده يعني انا ما شايف يعني في غيرة جوا استوعين انه هم يعني الحاجات اللي قاعد يحصل لهم ده على اساس انه هم عايزين يطلعوا نفسهم منه. انا ما شايف انه في، انا ما شايف، انا شايف انه يعني احنا ايكوتوريين we are just enjoying that، we are enjoying that fruit of life. يعني انت بيكون عايش، بكره الدنكا بيجاك قتلك، بيجا rape امك، يشيل حقك وانت قاعد بك بك، يعني خلاص، يعني زي الناس استسلم. وده حاجة اللي انا شايفه. ليه الناس، ليه انا قاعد اقول كده؟ انا بقول كده لان انا زي ما انا قلت قبل في بداية كلامي في النص، انا قلت بينه قاعد اشوف احنا في شنو، ويلا قاعد اشوف الايكوتوريين هم في شنو. الايكوتوريين الوحيدين هم بيتكلموا في شنو؟ في الوطنيه، في جنوب السودان وحاجات دي، لكن القبائل التانيين دول ما قاعد يتكلموا في حاجات دي. كويس؟ ما بيتكلموا في حاجات دي. هم قاعدين يعاينوا اكتر حاجة لمصالحهم، وين ال interest بتاعهم وين. ليه الان في ناس بيقولوا لي يا اخي يا بشير، بشير انت ليه غيرت كتاباتك؟ كتابة بتاعك بقت انه مبني على ثلاثة اللصوصيين اللي تهاجروا من على النيل لاستوية. ليه انت ما قادر ت focus على اللصوص الواحد؟ انا قلت يا اخي هم الكلب باشهم، الناس دي حياتهم، تواريخهم، عادات وتقاليدهم حاجة واحد، حياتهم زي ده، هم من مقاموا عايشين على كده. القتل ده بتاعهم، النهب ده بتاعهم، التشتت ده بتاعهم، اي حاجة ده بتاعهم. طيب انا لما اجي ادخل نفسي مع الناس دي، انا ده ما بخاف من روحي؟ لانه الليلة انت لما تتدخل في عادات وتقاليد بتاع زول مثلا، زول مثلا هو حياته بس شغله، انت لو دخلت نفسك مع زول زي ده معناه انت شنو؟ حياتك كله بيكون شنو؟ مبني على كومات بنيات حاجات دل. كويس؟ لكن طبعا الناس ما بيصدقوا كلام انا بتكلم عليه، لكن الناس هيجوا يراجعوا نفسهم، لان نحن تاريخ حقنا كأن احنا Equatorians، احنا بن بن بنحارب مشاكل، بنحارب مشاكلنا بالطريقة بتاعت community، ما بنحارب مشاكلنا مع ناس كله. يعني قول بدايات بتاعت اينيوان ده بدا كيف؟ ما بدا من منطقة تنزارا وترحلت ل Eastern Equatoria، وبعد ده كله Equatorian قاموا كاسره ك family حاربوا النظام بتاعت الشام جلابه، صح؟ ما كانوا جروا لحد على النيل، جروا لحد برغزال، أوه تعال تاكل، تعال تاكل عندنا و عندنا تموت و و و جدل ما في. لكن التاريخ ده Equatorian ذاته نسى التاريخ ده. Equatorian وصل على مرحلة بتاع الجبن اللي هو وصل فوقه، هو بيشوف نفسه هو ما راجل، هو بيشوف كانوا ما دينكا وما بيشوف نفسه راجل، كانوا ما نوير ما بيشوف نفسه راجل، كانوا ما حتى ما يشوف ما بيشوف نفسه راجل. ده حاجة برضه بتوجوني اكتر حاجة. انت اللي بنيت التاريخ، والتاريخ اللي انت بنيته ده انت بنيته بنفسك، انت كان ما بنيته بواسطة الناس. لكن الليلة انت بقيت اجبن انسان واقوى في وخواف على ذاته، زي تقول انت ما كنت زول اصلا، انت كنت حياتك يعني انت ما عندك تاريخ. ده الحاجة على الليلة الايكوتوريين عندنا قاعدين نوري للعالم، قاعدين نوري حتى لاي زول اللي ما بيعرفنا انه احنا استوين ده ناس بتاع نيم نيم، ناس بتاع دور، ناس بتاع كونغ. سمونا كله القبائل ده، سمونا اسماء ده كله ادونا، لكن احنا ما سمانا اي قبيلة، لكن ادونا كل الاسماء ده شنو؟ لانه في ناس قلبهم كافي ذاك ال Equatorian وهم ما محترمين بنفسهم، قلبهم كافي ذاك ال Equatorian، هم دائما دايرين يرجعوا Equatorian ورا، بس Equatorian يكون حياته كده. فانا بشك يمكن يكون في تقسمات يوم من الايام بحصل، والتقسمات دي لما نيجي يحصل يعني انا ما اعرف جاي يكون كيف، لكن هيكون في تقسمات مستقبليا، لانه في ناس، لو في ناس كده لو قاموا رفعوا سلاح في داخل جنوب السودان ده، انا متاكد ده هيكون يوم جنوب السودان ده هيتقسم على ثلاثة مربعات. كويس؟ على ثلاثة مكونات ولا اربع مكونات، انا ما بعرف، لكن انا بتمنى انه كده Equatorian راجعوا دفاتر بتاعهم يكونوا على تحت، يسالوا انفسهم مستقبل بتاع generation حقنا ده جاي يكون شنو في جنوب السودان؟ لو بقى ناس كلهم لامين في داخل الدائرة الجغرافية حقنا ده، وانا هنا بقينا ذاته ما ساكنين في داخل المناطق اللي احنا قاعدين فوقه، احنا بقينا عايشين في البوادر تاع جنوب تاع ايكوتوريا، سواء يوغندا، كينيا، صوماليا، اثيوبيا. ده بقى محلات الاستوين اكتر حاجة بقى بمشوا عشان يقعدوا فوقه، عشان يعيشوا فوقه. يعني خلال 5 سنوات تاني، 6 سنوات تاني، بالهجوم اللي انا شايف حصل قبائل الزرقاء بتاعت شمال السودان كمان دخلوا فوقه، وبقى في نظام بتاعت Islamism going on برضه في ذاك الجنوب السويه. ده معناه انه عجين تم، ده معناه انه عجين تم سياسيا، لانه احنا ك Equatorians احنا بايتين على سياسات البلد، احنا بنتابع كنايس، احنا بنتابع حاجات كتير. يلا لما نيجي في وقت البلد انت بتلقى انه Equatorial راسه صفر على 10، انه ما قادر انه ما قادر يتدخل ولا يتكلم في السياسات الماشية في جنوب السودان. السياسات اللي هسه شغال ده، دي سياسات بتاع domination بتاع Equatorians through the Arab، this time through the Arab. شفت كيف؟ ما قلنا ياك الدينكا والنوير شنو دول ساهموا يستويها مرة واحدة كويس. هسه ده في دعم تاني جاي بتاع الشمالين، يعني ده معناه انه شنو؟ والله لو قطعت مشيت يمين شمال لا ما يعني انت اسم في اسماء كده انت ما بتلقى تاني، ما بتلقى الاسماء دي. انا I'm just talking like this because I just want to be honest for myself. كويس؟ I'm talking like this، I want to be honest for myself. الحاجات الحيمنة الشغال في الشغال في Equatorian ده، Equatorian are the losers، are the one going to be a losers in جنوب السودان. كان Equatoria ما كده جنب فلتا عشان اول بيحلوا مشاكل ده بطريقة كويس. كان Equatoria ما كده كنت الناس طبعا براو كده عشان اول بقدر challenge وده جنوب السودان ده. ما في حاجة جاية جار في جنوب السودان. Equatoria طول عمره هيكون زي الهنود الحمر اللي عندنا في امريكا هنا. انت بتسمع انه قال ده منطقة بتاعت هنود الحمر، لكن ده ما هنود الحمر اللي عايشين فوقه، ده الخواجات، ده الافارقه، ده ال black Americans، Indians وحاجات دي. ده الحاجة جاية تحصل في Equatoria region. ده كان Equatoria ما قدر جنب على ده عشان امون بقدر challenge حاجات الكي حاصل في داخل Equatoria، لان حاجات الكي حاصل ده one of the biggest dominations. كويس؟ ما انت لو سالت بحر الغزال هناك نازل مع ديل حياتهم هناك، هم عايشين هناك، ما في زول عامل لهم تصحب. نفس حاجة في اعالي النيل، ما في زول عامل لهم تصحب هناك، اراضيهم كويس، ما فوق اي حاجه. بحر الغزال نفس حاجه، اراضيهم ما في زول عنده موضوع بتاع land grabbing هناك ولا سرقه ولا تجو ولا change demographic هناك. ده نفس ال الناس. لكن انت ده الفي Equatoria ده تاكي ده وين؟ you know تاكي ده وين؟ تاكي ده شنو شنو انت؟ تاكي ده بقى ما تاكي، تاكي ده بقى تزول تاني. في واحد ثابت كده ناس قالوا كما شغل كاس لنا في بلد، okay، لا انا بابا لا بشير بشير تراب ما كيافن. انا كان انت قاعد تاكي شنو؟ تراب ما كيافن. قال تراب ده ما بزول بيشيله. انا كلام كويس. تراب ده لو بقى اسيادهم تاتو كله موتوا كاتولو، ولا اسيادهم تاتو كله جاني في كينيا، في يوغندا، في اثيوبيا، امن ولد هناك عيال تاتو مال الكراب الامن كل ده كيشيلوا تقاليد عادات تقاليد كينيا تا يوغندا وحاجات الحالة ما بقدر يرجع في داخل تراب ده. هو قال له والله you make sense. قلت له خلاص، ما قال بينه تراب ما كافي. مشكلة انه التراب ده لو شيلوه من انت معناه انتهيت، انت معناه انتهيت، لانه التراب ده اغلى منك واغلى مني واغلى من اي زول، لانه ده التراب ده جدود جدود جدودنا. لكن تجيبه فوق الكاس كويس، انت ما تقدر عامل اي حاجة عنه، ولا انت ذات ده وقف عنه، ولا انت ذاته كانه برنامج ده كرة غيره ولا ما كرة غيره. اسلوب يا جماعة دول ما كرة غيره في داخل الاستويه. حياة يا جماعة دول ما كرة غيره في داخل Equatorians. لابد Equatorian has to think about it. زي ما انا كلم Equatorian لازم دير كوتو دير جاني فلاتا before it's too late. I'm talking like this because I feel sorry, you know. يعني احنا كمثلا ال activist، ولا احنا مثلا اللي بيهمنا مثلا ان Equatorian في حول ال social media، ده من الحاجات الافرض الناس بونسوا فوقه. لكن انت بيلقوا في واحد ايكوتوريا هناك challenge على ايكوتوريا، انت وانت تسرق كان بس، especially في زول كده، انا ما داير نادي سمتو داك شغال بس Equatorian بس. انت فلان كان سرق انت فلان، انت فلان كان تسرق انت فلان. والله يا بابا سلفكير انت كويس، والله يا بابا سلفكير تعمل حاجات كويس. just imagine ده ايكوتوريا كونس كده. just imagine انت بلغت انا قال انا ناس الجنوبيين كلنا ناس سوا سوا، انا دارين يرهلوا مشاكل البلد. هاي الكافل في جنوب السودان ده حاجه. قال لا لا، ده ما جنوب السودان. جنوب السودان ده ما ثلاثة اقاليم دل اللي هو بحر غزال، اعالي النيل، واستوائيه. جنوب السودان ده ما قال استوائيه، استوائيه ده بقى ما انه يا بيمثل جنوب السودان. يلا انت هنا عشان انت بكون عشان راسك لف ذاته، انت ما بتعرف على السياسات الماشي. انت بدل انت بنادي محل ده ايكوتوريا، تكون انا قال ده جنوب السودان. just imagine ده Equatorian by themselves اما نقول كده، يعني instead of بنادي region ده region ده تو ايكوتوريا او كنا نادي جنوب السودان. just imagine و انه او ذاته ما دار هابش ال domination اللي حاصل ده ذاته، ما domination ده جزء من المشكله، مش هو؟ فانا ما لقوا قضية بيحلوا بالسياسه، كويس، بالذات قضية حربيه ده بيحلوا بالسياسه. انا ما شايف اي حاجة تشكلها الا انتهى بشكلها، بعد كده الناس بيجي فلاتة. لكن until today Equatorian ما قدر يقوم فوق، Equatorian ما قدر ذاته يسأل نفسه او مشكلة او دار شنو في الدنيا دي. هسه ده كان الناس سألنا سؤال، ده منو في Equatoria ده يكون رئيس؟ ده منو في Equatoria ده يكون زول مسؤول للجنوبين كله؟ انت بلقوا zero. ليه؟ لانه طموحات ده ما في، طموحات ما في. لكن في كاسما قوي انه يا اخي ده فلان ده او يا ده نعمل نفسه تو يا منو ده منو او قاعد Equatoria زوا. يلا is been a coward human being وما بقدر وري قال انت دينك تا مشكله، جبان، ما بيكلم انت نوري تا مشكله، جبان، ما بيكلم انت شيلو تا مشكله، جبان جبان. case تنا Equatorian عشان أنا Equatorians أنا you have to get out from all this mess. case تنا يا case تا Equatorial region. Equatorial region ده is not the territory of those قبائل النيلية. Equatorian ده region السودان، ده region بقول له Equatoria، ده بيمثل Equatoria. it's not but it's not دينكا ولا نوير ولا شلو. so أنا كان ما بنقدر نحارب من أجل حاجة ده، معناها أنا هنا عندنا مشكلة، because ده الحاجة الأفرض أن بيحارب من أجله عشان الناس كله تعرف في شنو كي حاصل. now دينكا دير طلع برا من مشكلة ال Dinkalism ده. أمون بقى target تومن أكتر حاجة لورا، يعني they want to confuse you انت Equatoria راسك لافي ده، على اساس انه ده ناس وراب، ده ناس سالفكير يا هو مشكله. ده ما ناس سالفكير يا مشكله، ده دينكا in general يا هو مشكله، because كاتولا لهم كاتلوا ناس وشططوا ناس، ده ما كان، ده ما كان وراب براو، ده entire دينكا، ده entire دينكا. but لكن ناس ده في سياسات ماشي، قال يا كلنا ناس وراب ولا ناس كده سالفكير بكره تقتلوا في ناس شتتوا جنوبين ولا ده ناس سالفكير. يلا انت بتلقى انه قاعدين يتاجروا، قاعدين يتاجروا بيك انت Equatorian ده راسك لافي ده، لان انت بعيد من السياسه. قال يا اخي ده دينكا ورب الكان قتلوا نوير في 2013، مواطنين تنوير، ده دينكا ورب ولا ده دينكا؟ الكان قتلوا Equatorians في 2006 2007 في اتجاه غرب الاستوائيه، اتجاه سنترال Equatoria هنا وجات، ده كان ورب؟ ده كله دينكا. so now دينكا امون در فعلا نفسه تومن امون در كنتو مسؤولية ده في راس وراب، على اساس انه دينكا وراب at the cost for all damage حصل في جنوب السودان. انه ليه؟ عشان سالفكير يا رئيس. no، كلام ده ما كان كده. سالفكير هو زول انه قضية دينكا سلموا في دينتا تو سا جونجرن مات. when the جونجرن know himself هو موتو خلاص. هو وري سالفكير قبل انا ما موتوا، انت لازم بواصل بالتفكير بتاع ده. قتلوا Equatorians، جاك مرات Equatorians، اغتصب Equatorian، امسك المالية جنوب السودان كله يكون دينكا، جيش شنو كله كله دينكا، شنو شنو كله دينكا، عشان انت بقدر حقك حق بتاع الدينكا. That's what Salva Kiir has been doing. ليه سالفكير بيقول يا انا قاعد افتش في شغل، انا قاعد افتش الناس اللي بيشتغل، لكن ما في ناس اللي اشتغل، في ناس اللي كاكلوا. كلام ده شنو؟ يا بلدي انت ايكوتوريا، عشان انت تعرف انه هو ما قصدك انت ذاتك. okay، يعني اوكي جيبوا دينكات تومن ديل الكاكل كده جا اكلوا بس، يعني that's how it is. ما قالوا اوكي جيبوا زول اصلا عشان كده جا حلوا مشكلة، no. هو بيجيب انت عشان كده جا اكلوا كفايه، كمان او بيرفض انت، او بيجيبوا تاني عشان انت بيجا كفايه، او بيرفض انت. كيف؟ how can I explain to you this؟ ده في مالية جنوب السودان. قال شوف القبائل الماسك مالية دولة جنوب السودان ده منو؟ سيبوا ده على طرف. تعال هنا لناس ناس من الكبار، الجنرالات. قال نبدا chief of defense تدينكات، امون قدموا شنو للناس؟ عندك بول مالون جيبوه عشان انه يتم يقتل في ناس. بعد ما هو يتم قتل لناس تمام كده، انا بدام جو انا بتالو زول ما نسيا، جرى شيلوه برا، جرى جيبوه تاني اكل كور. قتلوا ناس، قتلوا ناس، قتلوا ناس، يعني قتلوا تاتو تاكل كور في ناس كتير، شيلوه برا جداو. نفس حاجة جابوا منو تاني؟ الجديد ده الراك قتلوا نوير تمام في ناصر، في فنجان، في كل مكانات ديل بيستخدموا كده بجدد برا. That's how ناس ديل they're working on that. اوكي، جيبوا زول اللي بيجي يقدم شغل، وزول ده لما نيجي يقدم شغل، شغل ده انتهى خلاص، بيفكوك عكس هوا، بيكلم قال لك انت كده، انت كده، انت كسرت قانون وكده. الناس ما دايرين يكونوا شطار على الحاجات دي. people they look at the ال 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 مثلا يعني سالفكير هو زول corrupt. no، سالفكير جاب ايديولوجي بتاع دينكا عشان هو بيجي ينفذ التقط ده، بقول له شنو، الخطط اللي كانوا هم اتفقوا عليه من زمان قبل ما حركة شعبية ما يبتدي. ده كله تفكير بتاع جن. سوف علينا دينكا دير يعمل لكم manipulation على اساس انه يا اخي سالفكير ده يا كاب ويا ما كويس ويا كده، عشان انه شنو؟ جنوبيين تاني يسوقوكم بالخلا. لكن انا ده انا بكون اخر جنوبي اللي بيسوقوني بالخلا بايديولوجي بتاع دينكا. ايديولوجي بتاع دينكا اوسك ايديولوجي من تا مندكورو. كون انا بشير بشير ما قدرت اتعامل مع مندكورو في اسلوب بتاع المندكورو ولا اسلوب بتاع العرب، انا هل بجد انا بجي بتعامل مع دينكا في المستقبل؟ ما في حاجة بتكلمني اتعامل مع دينكا. دينكا لازم يعرف نفسه هو محل هو جاي من فوقه، مستقبله هو هيرجع فوقه، كان بجناه كان ببقر بتاعه ولا كان بعياله، كان حتى عياله لسه في بطن امه، هيرجع يوم من الايام. لانه انا داير الناس الكوتورين الواعيين الانتهازين خليهم يسمعوا الرسائل ده كويس. احنا ما هنقدر نقعد مع ناس دول في محل واحد. جنوب السودان ده يا انفصلت، يا جنوب السودان ده يكون فيها confederation، confederation، يا يكون في حكم الكونفدراليه في جنوب السودان، يا جنوب ده تنفصل. لان الديمقراطية ده انا ما بعلم به ذاته، انا ما بعلم بالديمقراطية، لان الديمقراطية ده انا ده الديمقراطي، انا ده العشت الحياة الديمقراطية، لان انا قدرت اتعامل بكل قبائل اللي انا عندي في داخل الاستويه، وكل قبائل اللي في داخل الاستويه قدر انه يقعد معي في داخل الدائرة الاستواء الاستويه. من الديمقراطية ده انا الام، انا الام والاب للديمقراطيه. انت كدينكاوي، نوراوي، شلكاوي، يا اخي كده امشي ابدا الديمقراطية في نفسك، المكان اللي انت جاي من فوقه، وبعد كده تعال اتكلم على الديمقراطيه، لانه انت ما بتعرف على الديمقراطيه، انت بعيد على الديمقراطية. انت لو كان انسان ديمقراطي احنا كنا شفنا الليلة في تغيير في دولة جنوب السودان ده، لكن لا، انت مثل حيوان قاعد في الغابه، كويس، ما بتعرف ذاته الانسانية ده شنو، ودار تحكمني ودار تقعد في راسي. فانا بتمنى لايكوتورينا النشطه، وانا بتمنى لايكوتورينا الفرد الواعي، تكون فتكون انا تكون كويس، جنة تكون ما بعدين تكون هبو تكون بعدين تكون عارف تكون عارف نفسك تكون تكون ايكوتوريا تكون ما قال لولوبو ولا باري ولا نيانغمارا ولا بوجولو ولا زاندي ولا باكا ولا مورو ولا شنو، تكون إيكوتوريا، تكون معروفين باسم إيكوتوريا. فانا بتمنى قال تكون اشتغل مع بعدين، تكون قال تكون هبوا بعدين، تكون عشان تكون بقدر اعملوا حاجات الكويس، لانه تكون كان ما قدر كنت تكون مع بعدين، تكون تكون ما بقدر اعمل حاجه كويس، because اصل حاجات الكي حاصل ده انت اكيد دفع ثمن كبير فوقه. كويس، الهسه تكون فوقه ده ولا هسه انا فوقه في إيكوتوريا ده بقولوا ngaro ngaro كي ngaro ngaro تكون إيكوتوريا، تكون أنها إيكوتوريا ما تجيبوا خبر. ليه؟ لأنه أن ما عندنا ناس زي ناس موزس اللي كان حرر الشعب بتاعه من abuse بتاعت فراعنة في مصر. احنا دارين ناس زي ناس موزس من إيكوتوريا كده ظهر لنا عشان بقدر حرر إيكوتوريا من abuse الماشي. أكل رسالة تعالى القصص تاعنا الموجودين تلا إتا عندكم فين، إتا كنت في ناس the believers الكرة ولا تكون في كنيسة كسل ده، إتا كن قدر تاني قد تكون ذكر حياة تا أنيوان. أنيوان كان بدأ كيف؟ ده ناس منو كان يأسس أنيوان؟ أنيوان ده تلا كان ده قصص يا كده ليمو إيال تاتو عشان هو بقدر challenge أنيوان جرى إيكوتوريا رجع في نفس البرنامج ده. كان إيكوتوريا ما كده رجع للبرنامج ده، أن إيكوتوريا we are going to be dogs in Equatoria. وإن إيكوتوريا ده ما كده يكون محل تتنا، يمكن يكون نص إيكوتوريا ده ما كده يكون محل تتنا، لأنه الماشي ده حاجة بطال شديد. okay، الماشي ده حاجة بطال شديد. أنا كان بنتكلم بثلاثة group اللي تهاجروا لإيكوتوريا، لكن هسه بقى الجروبات ده أكثر من ثلاثة، فده كله في داخل دائرة جغرافية تاعنا إيكوتوريا. معناها إنه شنو؟ we Equatorian we don't see ourselves how we have been suffering. we don't see ourselves and we don't want to see even the future of generation of Equatorian. لو أنا دايرين نشوف future generation تا generation تا Equatorian كده، Equatorian start think about this right now before it's too late. أنا ما عندي كتير أنا هونسو، أنا جا بس على أساس إنه أنا بقدم حاجة اللي أنا بقدر أقدمه لأكون تا إيكوتوريا الموجودين في أرض الواقع، ما هنا الوسخانين تا أمريكا، كندا، واستراليا، الروس ملفدل. انا ما عندي لهم رساله. انا الرساله بتاعتي انا قاصد بو ايكوتوريال في ارض الواقع، ايكوتوريال في ايكوتوريا الان، ايكوتوريال في يوغندا الان، ايكوتوريال في كينيا، ايكوتوريال في كل مكان ديل. انا رساله ده انا قاصد معهم، انا قاصد انا براسل لهم، لانه ديل امر عندهم وجع، لكن وجع ده امر ما قدر لمواجهه تومن ده في محل واحد، عشان امر بقدر عملوا حاجات كتير، وفي حاجات كتير في مجموعات كتير، لكن ما قدر كتب قسم تومن في محل واحد، وده مشكله كبيره. لا ب 200 تقدر جينا مع قبيله داك، قبيله الناس سمتوا ايكوتوريا، وايكوتوريا لازم قال كتب بعدين تومن في محل واحد عشان انا بقدر اعمل حاجه كويس في المستقبل تا تومن ولا مستقبل تا generation على كده. انا ما عندي كتير انا هقول، انا بقول شكرا لكله ابناء ايكوتوريا في كل مكان الموجودين، التعبانين، المندو أكونا، الفقد أكونا، الفقد إخوات، الفقد أمهات، الفقد أبوهات. أنا بقول لكم يوم من الأيام أنها بيجاكم أبوهات لا تكون جدا تكون عارف بينه الجدية تتنا ده، حتى كان أنا بقى ما عندنا كلام أنا بقدر ونسو أنا بيجاش على one times a month أنا بيجا ونسو، أنا برسل رسالة البدا كله في قلبه لقلبه، ما ونسا كسياسة، ونسا اللي بتاكل بالقلبه لقلبه زي ما ابوهات انا ده لما كان ده في الاعراض ايكوتوريا. انا بمعنى انه يوم من الايام تكون كل generation ده كان بوقف بكرة واحد عشان تكون بقدر كمان وقف زي باقي جدود تاعنا اللي كان وقف زمان. ايكوتوريا في ايكوتوريا، may God bless you all. انا ما عندي كثير انا بونسه، الظاهر رسالة هذا وصلوا. والمهم لو في زول ان انا اكلم له حاجه ما كويس كمان قدرت عارف انا يمكن لانه كمان عندنا كلنا بشر، لسان ده بغلط. شكرا لكم وربنا يكون معكم. peace out. بشير بشير من الولايات المتحدة الأمريكية. مع السلامة.